معلوم ٿيو منهنجي سهڻي نبي جي چادر سائي، مصطفيٰ جي يار وفادار خيبر جي فاتح مولا علي جي مٿون به سائي رنگ جي چادر. هڪڙي سنت تي عمل ڪرين، سائين فرمائن ٿا، من تمسڪ بسنتي عند فساد امتي فله اجر مئة شهيد، فتني ۽ فساد جي دور ۾ منهنجي هڪڙي سنت تي عمل ڪيو، توهان کي 100 شهيدن جو ثواب ملندو. گهڻو ثواب ملندو؟ ڳالهايو. 100 شهيدن جو ثواب ملندو، منهنجي هڪڙي سنت تي عمل ڪندؤ. او مٺا، جماعت سان نماز پڙهڻ منهنجي سهڻي نبي جي سنت آ، ڏاڙهي رکڻ منهنجي لڄپال نبي جي سنت آ. او منهنجا ادا، اها سنت مولا علي جي به آهي ته اها سنت امام حسين جي به آهي. ميدان ڪربلا ۾ جيڏي مهل امام حسين نڪتو هو، تاريخ پڙهي ڏسو ته حضرت امام حسين پنهنجي مٿي تي مٺي محمد جي پڳ ٻڌي هئي. اڄ حسين جا حبدار سڏائڻ وارا مٿا اگهاڙا ڪري ٿا هلن، مٿا ننگا ڪري هلن ٿا، پر يارو اهو مٿو ننگو ڪرڻ يزيدين جي نشاني آ ۽ سر تي پڳ سجائڻ اها منهنجي سهڻي حسين جي نشاني. ڀٽائي کي مڃو ٿا؟ ڀٽائي کي مڃو ٿا؟ سهڻي ڀٽائي ڪربلا جي ميدان جو نقشو ڪيئن چٽيو آ؟ ڀٽائي ٿو فرمائي ته ڏاڙهي رت رتياس، ڏند ته ڏاڙهونء گل جيئن، چوڏهين ماهه چنڊ جيئن پڙ ۾ پاڳڙياس. سهڻو ڀٽائي ٿو فرمائي ته امام حسين کي ڏاڙهي هئي، جيڏي مهل ميدان جنگ ۾ لڙائي پيو ڪري ته سهڻي حسين جي سونهاري رت ۾ ڳاڙهي ٿي وئي. ڏاڙهي رت رتياس، ڏند ته ڏاڙهونء گل جيئن، چوڏهين ماهه چنڊ جيئن پڙ ۾ پاڳڙياس. سهڻي حسين جي پڳ ائين پئي نظر آئي جيئن چوڏهين جي رات جو چنڊ چمڪندو آ. ڇو ته اها پڳ عام پڳ نه هئي، منهنجي لڄپال محمد ڪريم جي پڳ هئي جيڪا سهڻو حسين پائي آيو. ميڙي ۾ محمد ڪريم جي مرڪي مادرياس، تنهن سوريء کي شاباس، جيڪو مٿي پڻ پرزا ٿيو. الله تنهن سوريء کي شاباس، جيڪو مٿي پڻ پرزا ٿيو. چئو صلي الله عليڪ يا. محبت سان ملي پڙهو صلي الله عليه يا. صلي الله عليڪ يا رسول الله. جيڏي مهل حضرت سيدنا امام حسين ميدان جنگ ۾ آيو، منهنجا دوستو اهو حسين جيڪو نبي جي ڪلهن جي سواري ڪرڻ وارو هيو، مصطفيٰ ڪريم جي گود ۾ رانديون ڪرڻ وارو هيو، اڄ سهڻو حسين ڪربلا جي جهولي ۾ تتل ڌرتي ڪربلا جي ۾ اڄ منهنجا دوستو نگاهن جي سامهون جوان پٽ علي اڪبر ڪٺل نظر پيو اچيس. معصوم ٻچڙو علي اصغر نگاهن جي سامهون شهيد پيو هو. معصوم ڀائٽيو امام قاسم شهيد پيو هو، ڀاڻج حضرت عون ۽ محمد شهيد پيا هيا، ڀائر. حضرت ابوبڪر جيڪو علي جو پٽ هو، امام حسين جو ڀاء هيو، نالو هوس ابوبڪر، ٻيو ڀاء هيس جنهن جو نالو هيو عمر، ٽيون ڀاء هيس جنهن جو نالو هيو عثمان، چوٿون ڀاء هيس عباس جيڪو جهنڊي کڻڻ وارو هيو. اهي ڀائر نگاهن جي سامهون شهيد پيا هيا. حضرت امام حسين هاڻي پاڻ ميدان جنگ ڏي نڪري پيو ته خيمي مان روئڻ جو آواز آيو. امام حسين واپس خيمي ڏي موٽيو ۽ بيبيون پاڪ دامن روئن پيون، انهن کي پرچائي پيو ته اي نبي جون نياڻيون صبر ڪجو، صبر ڪجو. اڄ اڄ توهان جي مٿان آزمائش جو ڏينهن آ، اڄ حسين توهان کان جدا ٿيڻ وارو آ، اڄ هن آزمائش جي مٿان صبر ڪجو جو اسان پنهنجي ناني جي دين جي محافظت جي لاء نڪتا آهيون. منهنجا دوستو جيڏي مهل امام حسين الوداع ڪري نڪرڻ لڳو آ ته سيده سڪينه پيرن ۾ ڀاڪر پائي چنبڙي پوي ٿي. نياڻي زار زار روئي چوي ٿي بابا سائين اڄ مون نياڻي کي اڪيلو ڇڏيون ٿا وڃو. سائين پنهنجي نياڻي کي ڀاڪر پائي شفقت جا مٿي تي هٿ ڦيرائي بي بي زينب کي فرمائن ٿا زينب او حيدر ڪرار جي نياڻي منهنجي ٻچڙي سڪينه جي پارت هجي. منهنجي بيمار زين العابدين جي پارت هجئي. او زينب جڏهن موٽي مديني شريف ڏي وڃي ته منهنجي اما فاطمة الزهرا جي مزار تي منهنجا سلام چئجان. منهنجي ناني محمد ڪريم جي بارگاهه ۾ مون پرديسي حسين جا سلام چئجان. جيڏي مهل حضرت امام حسين خود ميدان جنگ ڏي نڪري ٿو، بي بي زينب ٿي چوي ادا تو هر هڪ کي سينگاري تيار ڪري ميدان ڏي روانو پئي ڪيو، هاڻي ڪير آ جو توکي ميدان ڏي رخصت ڪري، اڄ تنهنجي پرديسياڻي ڀيڻ زينب توکي ميدان ڏي روانو ٿي ڪري. منهنجا دوستو امام حسين ميدان ڪربلا ڏي اچن ٿا، حبيبن جي پڳ مٿي تي آ، امام حسن جو پٽڪو چيلهه سان ٻڌل آ، حضرت امير حمزي جي زرهه سيني سان ٻڌل آ، منهنجا دوستو هٿ ۾ مولا علي جي تلوار آ، ميدان جنگ ڏي اچن ٿا، فرمائن ٿا يزيديو سڃاڻو ٿا مان ڪير آهيان؟ جنهن نبي جو ڪلمو ٿا پڙهو انهي محمد مصطفيٰ جو ٻچو آهيان. اڙي اڄ ڪنهن نبي جو اولاد زنده ناهي، توهان جي نبي جو مان نواسو آهيان، توهان اڄ جيڪڏهن منهنجو رت هاريو ته توهان منهنجي ناني جي اڳيان جواب ڪهڙو ڏيندؤ؟ پر هنن جي دل تي مهرون لڳل هيون، هنن جا قلب ڪارا ٿيل هيا. اهي چوڻ لڳا، اي حسين! ٻي ڳالهه نه ٻڌنداسين، بس يزيد جي بيعت ڪر. منهنجا دوستو امام حسين ميدان جنگ ۾ آيو آ، حيدر ڪرار جو ٻچو. ٽن ڏينهن جو بکارو ۽ اڃارو، جنهن جي نظرن جي سامهون جوان ٻچا، معصوم ٻچا ڪٺا پيا هيا، ان جي دل تي ڇا گذريو هوندو؟ دوستو ڀائرو گهر ۾ هڪڙو ڀاتي فوت ٿي پوي ته گهر جا ڀاتي گڏجي پرچائيندا آهن، اوڙو پاڙو ايندو، مٽ ايندا، مائٽ ايندا، يار ايندا، دوست ايندا، ڪو ڀاڪر پائيندو، ڪو ڳراٽڙيون پائيندو، پرچائيندا ابا رو نه، ابا رو نه، ابا الله جي رضا تي راضي رهه. هزارين دوست يار پنهنجا پراوا عذر جي لاء ايندا آهن، پرچائڻ جي لاء ايندا آهن، پر اڄ ميدان ڪربلا ۾ منهنجو سهڻو حسين اڪيلو آ. ڪير معذرت ڪرڻ وارو ناهي، ڪير پرچائڻ وارو ناهي. اي منهنجي زبان، اي منهنجو قلم، ڇا پيش ڪري حسنين جو غم، هيء منهنجي زبان، هيء منهنجو. پٽ ڪونڌ ويو ڪاج جي رات ڪسي. پٽ ڪونڌ ويو ڪاج جي رات ڪسي. جنهن جو قاسم گهوٽ خدا جو قسم. هيء منهنجي زبان، هيء منهنجو قلم، ڇا پيش ڪري حسنين جو غم، هيء منهنجي زبان، هيء منهنجو قلم. هر حور حسين کي هار وڌا، هر حور حسين کي هار وڌا، وئي ڪربل بڻجي باغ ارم، هيء منهنجي زبان، هيء منهنجو قلم، ڇا پيش ڪري حسنين جو غم، هيء منهنجي زبان، هيء منهنجو قلم. منهنجا دوستو ٽن ڏينهن جو بکارو اڃارو، شير خدا جو ٻچڙو، حيدر ڪرار جو فرزند، جيڏي مهل ميدان جنگ ۾ آيو آ، ائين جو تلوار هلايائين ته يزيدين جون ڪنڌيون ڪيرائيندو پيو وڃي، جاڏي رخ پيو ڪري، يزيدين جون قطارن جون قطارون ڪيرائيندو وڃي، جهنم رسيد بڻائيندو وڃي، جاڏي شير جو ٻچو وڃي، يزيدين جا ڍير لڳائيندو وڃي. دشمن به چون پيا ته واهه جو حسين بهادر آ، واهه جو حسين پهلوان آ، واهه جو شير خدا جي ٻچڙي اهڙي ٽيم ۾ به بهادري جا جوهر ڏيکاريا آهن. منهنجا دوستو امام ذهبي ٿو لکي 121 تيرن ۽ تلوارن جا بدن تي گهاء ٿيس، جسم سڄو زخمي ٿي ويو، گهوڙي تان هيٺ اچن ٿا، شمر سيني تي چڙهي ويٺو آ، فرمائن ٿا، شمر! ٿوري دير منهنجي سيني تان لهه، مان الله جي نماز پڙهي وٺان. مون حسين ساري زندگي ڪڏهن نماز نه ڇڏي آ، هي آخري وقت آ، ڇڏ ته مان الله جو فرض ادا ڪري وٺان. منهنجي سهڻي حسين اهڙي وقت ۾ به سر سجدي ۾ رکيو آ ۽ نماز ادا ڪئي آ. خولي بن يزيد يا ٻي روايت ۾ سنان بن انس نخعي خبيث آ جنهن اچي.